Salam alaikum. Donc on va continuer notre cours. Donc la partie 3. Alors, on est toujours les alimentations à découpage serré à fréquence fixe. Voilà, on a la fréquence fixe. Donc la troisième, donc on a un comparateur à séries. Donc déjà on a un comparateur, il va comparer la tension V plus et V moins. On a le cas de V plus comme V moins, donc Vs égale plus VCC. Aussi V plus inférieur à V moins, donc on a le Vs égale moins VCC. Bon, fait l'exemple là. Donc là on a une résistance de réaction entre plus ou moins. Donc ça veut dire que dans cette l'ampli qui est comme comparateur. Il a la réaction contre réaction 15%, la résistance bin moi ou la sortie, donc on a une amplification opérationnelle. Mais il a la résistance qui est bin plus ou la sortie PS, donc là qui est comme comparateur. Donc c'est un comparateur, mais amplification, donc il amplifie la tension. Bon, donc on a d'abord V+, donc déjà V moins on a égal à VE, ça c'est V+, donc V+, on a le minimum, donc on a deux résistances liées à deux points, donc on a R1 et R2, donc on a 1 sur R1 plus 1 sur R2, R1 on a Vs, R2 on a la masse, il y a 0. Donc V+, غتساوي هنايا غادي غتمشي ولا ضربنا هنا في R2 غتولي عندنا R2 VS مقسومة على R1 فوا R2 ولا غنديرو نفس المقام دونك غتولي عندنا R1 فوا R2 هنا عندنا R2 plus R1. Après on va simplifier, donc R1 غتمشي مع R1 فوا R2 وغتبقى عندنا V plus égale R2 Vs sur R1 plus R2. Bon, là on remarque que V plus il est en fonction de Vs. Au Vs il prend deux valeurs. Il y a une Vs, il y a une كتكون كتساوي plus VCC يعني هنايا كتساوي هذه. Il y a une كتساوي moins VCC. Donc on a pour Vs qu'il en a deux valeurs. Bon, ça veut dire V+, c'est-à-dire qu'on a deux valeurs. Donc V+, يعني là on a si Vs égale à VCC, donc ça veut dire V+, شنو غتكون هي R2 fois VCC sur R1 plus R2. Là, quand on a Vs égale à moins VCC, donc ça veut dire V plus égale moins R2 VCC sur R1 plus R2. Donc, on a dit la valeur assignée à VH, et on va assigner à VL. Ça veut dire V plus, il prend deux valeurs, soit la VH, il y a la tension haut, soit la tension bas, VL. Donc on est عاوتاني نسموها اس بي. اوكي وهذه كنقدروا نسميوها اي اي بي. Donc ça veut dire هذه كنسميوها point supérieur de basculement وهذه point inférieur de basculement. Donc في حالة إلا خدينا مثلا هذه كتساوي 10 كيلو، هنا عندنا 10 كيلو. دونك إلا خدينا هنايا 12 وهنايا موان 12، دونك في الحالة هادي عندنا في بلس غادي تكون هي في سي سي هنا غتكون هي سيغونت وغادي غتكون هنا موان سيغونت. دونك في هاد الرسم هذا غادي في عاش غتكون كتساوي 6 وهنا عندنا موان 6. دونك كيفاش غنديرو لا كومباريزون؟ دونك غادي هنا في بلس كتاخد دو فالور، يا إما
بي اس بي اللي هي سي فولت، واما بي اي بي اللي هي موان سي فولت، و في موان هي في او. دونك يعني هنا في الاول باش غادي نرسمو في اس ضروري خصنا نشوفو في اس في الاول شنو كتساوي. يعني حنا اون بوز في اس، يا اما غتبدا بليس بي سي سي يا اما غتبدا موان بي سي. يعني هنا مثلا عندنا 12 وهنا عندنا موان 12، دونك نسيبوز في الاول بعندنا في اس ايكال بليس بي سي سي. دونك الى عندنا في اس كتساوي بليس بي سي سي، دونك صافي غادي نقارنو مع بي اس بي. في او غنقارنوه مع بي اس بي، لان قلنا بان الا كانت عندنا في اس كتساوي بليس بي سي سي، دونك في بلس كتساوي في اش اللي هي بي اس بي. في هاد الحاله غنقارنو مع سي فولت. يعني في هاد الانترفال هنايا بين هنا وهنا غنقارنو شنو؟ غنقارنو اتونسيون في او مع بي اس بي اللي هي سي فولت، نقارنو في او مع سي فولت. ولا كيبان لنا بان لاتونسيون بي اس بي كبر من في او، صافي في بلس كبر من في موان. ولا كانت في بلس كبر من في موان، دونك راه عندنا بلس في سي سي. اوكي. من بعد هنا لا ميم شوز هنايا، دونك حتى هنا غادي نقارنو، حيت هنايا ديما كنشوفو قبل في اس شحال كتساوي. دونك قبل في اس شحال كتساوي 12 فولت، يعني في سي سي، يعني غنقارنو ديما غنقارنو مع في اس بي. دونك هنا يعني هنا خدامين في هذا المجال من هنا حتى هنا. دونك هنا عندنا في او، وهنا غادي نقارنو هاد في او مع لا طونسيون سي فولت اللي هي في اس بي. دونك هنا كيبان لنا بان في او il est supérieur à PSB، و في او هي في موان، دونك هادي هي في موان وهادي هي في بلس. صافي في موان il est supérieur à في بلس. في هاد الحالة ديال عندنا في موان supérieur à في اس في بلس، دونك في سي سي كتساوي موان في سي سي، يعني هنا غتولي موان 12. يعني عندنا غنكون بحال هادشكل. بون من بعد غنتنتقلو من هنا المجال اللي غنخدمو فيه دابا هو هذا من هنا حتى هنا. ولكن دابا الفي اس شنو كتساوي؟ دابا كتساوي موان 12 فولت، صافي موان 12 فولت صافي موان في سي سي. ودابا غنقارنو مع في ان اللي هي موان 6 فولت، يعني غنقارنو هاد لاتونسيون في او مع موان 6. بون الا شفنا هنا في هاد المجال هذا عندنا في او هي هادي هي في موان، و في بلس هي موان 6، صافي في بلس في موان كبر من في بلس. دونك في موان كبر من في بلس، دونك توجور عندنا في اس ايكال موان في سي سي اللي هي موان 12 فولت. دونك حتى هنا في هذا المجال هذا من هنا حتى هنا لا ميم شوز غنقارنو افيك موان 6 فولت. وهنا عندنا في او هي هادي اللي هي في موان انفيريور ا في بلس اللي هي موان 6 فولت. دونك في بلس سوبيريور ا في موان عندنا في هاد الحالة هادي، دونك في اس كتساوي بلس في سي سي، يعني غتولي عندنا بلس 12. اوكي. بون هنايا في هاد الحالة هادي دونك عندنا هنايا هادي دابا حنا في اس كتساوي بلس في سي سي، مادام كتساوي بلس في سي سي دونك مع نقارنو في او نقارنوها مع 6 فولت مع بي اس بي. حنا دابا في هاد المجال هذا دونك شنو عندنا هادي هي في او اللي هي في موان اللي انفيريور ا 6 فولت. دونك عندنا هنا غنقولو موان في سي سي، غتكون عندنا هنا موان في سي سي. هنا عندنا في موان، عندنا في موان، دونك عندنا في موان اللي هي هادي، وعندنا في بلس هي هادي. دونك في بلس كبر من في موان، دونك عندنا بلس في سي، غتبقى توجور بلس في سي سي هي موان 12، هي 12 فولت. ابخي في هاد الانترفال هنا دونك هنا عندنا مادام عندنا في اس قبل كتساوي بلس في سي سي، دونك توجور غنقارنو مع بي اس بي اللي هي 6 فولت. حنا في هاد المجال دونك هنا هادي هي في او اللي هي في موان سوبيريور ا في بلس، دونك عندنا في موان سوبيريور ا في بلس، دونك في اس ايكال موان في سي سي، دونك غتولي عندنا موان في سي سي. اوكي. ابخي غيبقى عندنا هاد الانترفال هنا، دونك هنا في هاد الحالة عندنا في اس كتساوي موان في سي سي، دونك غنقارنو مع موان 6. دونك هنا غنقارنو هاد في او مع موان 6، عندنا في او هي هادي اللي سوبيريور ا موان 6، صافي في او هي في موان سوبيريور ا في بلس، دونك صافي توجور غتبقى عندنا موان في سي سي.
La même chose, faites lentement maintenant. Comme toujours, on a moins 6. On a V plus V moins il y a VE, il y a D. V plus il y a D. Donc V moins il y a le V plus. Il est supérieur à V moins. Donc on a là-haut plus V6.